آخرش جنت های. اینای روحای بی روحان هشت در سرت بگی ای مردک که میره اخیر در جر میغلطی، در دوزخ میغلطی. اینا هدیناه السبیل اما شاکرا و اما کفورا. این بنده یا شکرگزار میشه و فرمان مرا اجرا میکنه، بر رحمت من انشالله واصل میگرده، یا کفران نعمت میکنه، بدبخت سرکشی میکنه، اخیر در دوزخ گرفتار میشه و به عذاب مبتلا میشه. راه دیگه نداره. خدا رحمت کنه حضرت مولوی را یک قصه آورده است در مثنوی شریف. این مسئله یعنی اختیار ده، جبر اختیار. میگه اونیا که میرفت بالای درخت میفشاند او میوه رو دزدانه سخت. یک ملورنگ روز جمعه به دست بود، بعد نماز برو اومده است در درخت بابای حوجی چسبیده، دزدید او را که مقصد میوه دزدیده است. صاحب باغ آمد و گفت ای دنی از خدا شرمی تو کو چی بکنی؟ صاحب باغ اومد گفت ای خدا نمیترسی در سرت سلا به اجازت خیلی هم میوه در کورت ای صاحب باغ نمیترسی؟ گفت از باغ خدا بنده خدا میخرد میوه که حق کردش عطا. عامیانه چی مذمت میکنی؟ بخل بر خون خداوند غنی. اکی ملورنگ بود است. عوامی دنگ گفته عقلی چی داری؟ باغ خدا، من بنده خدا، اگر فرمان خدا که نشده باشم من بلوی درختی تو بردارم نمیتونم. تو چی در نعمتی پروردگار بخیلی داری؟ من میوه‌ای را که خدا آفریده است همون را خورده استم به فرمان خدا. این دید که بشو اخلاق گرزن. گفت ای ایبک بیاور آن رسن تا بگویم من جوابی بوالحسن. بچه شگو بچه جان برا بنده بیار که را جواب دادن در کورک. و میگه پس ببستش سخت آندم بر درخت، میزد و بر پشت ساقش چوبی سخت. گرفت در تنم درخت بستش، یک عصا را گرفت مردنی آرامش کرد. گفت تاخیر از خدا شرم بیدار، میکشی این بگره رو زور زور. جانش تنگی که ابا چگو برای همش بیوان میکشی من خدا شرم نمیداری. گفت با چوبی خدا این بنده اش میزند بر پشت دیگر بنده اش. چوبی حق پشت پهلو آن او، من غلام و آلت فرمان او. ابا شد تو بنده خدا، من بنده خدا. اگر مشیتی الله نرفته باشم من ترا زده هم نمیتونم، مشیتی خدا نباشه من چلیک مجموعانده نمیتونم. چی جوی لط کوب کردن ایتا؟ پشت پهلوی تو مالی خدا، تو چی دادوای داری؟ و میگه گفت توبه کردم از جبر عیار، اختیار است اختیار است اختیار. توبه کردم. میگه حقیقتا خدای تعالی بنده را اختیار داده است. اختیار انتخاب کردن نیک یا بد تو انتخاب که پروردگار هم را حاصل میکنه برات. بنده کاسب ای کسب میکنه، اما خالق پروردگار ای خداوند او را محیا میکنه. اما حضرت خداوندی میگه یا عبد حرک یدک انزل علیک رزقی. ای بنده من میگه تو دست حرکت بده رزق روزی تو من روی میکنم. و حضرت میگه یک مثال ای دل پی فرق بیار تا بدانی جبر را از اختیار. برای همین را فهمیدن میگم یه مثال کافی ای. دست کن لرزان بود از ارتعاش، وینکی دست رو تو لرزانی زیجاش. بعضی آدم بیماری دارد، بیماری پارکینسون گفتن یک بیماری معروف ای. خدا رحمت مغفرت کنه محمد علی را همتری بیماری داشت مردی خدا. دیده بده او ارگانیسمش کنترل کردن نمیتونست، میلرزید. حالتی هست که من کنترل کردن میتونم، نکیند میجنبونم شینه در پیشم. هر ده جنبیش آفریده حق شناس، هر ده شما کنید پروردگار لیک نتوان کرد این با اون قیاس. اما هر ده را قیاس کردن نمیشه وکو او به اختیار میجنبه، به اختیار بچوه. او نبخواه که بجنبه بجنبه. ای جمان به اختیار خودم جمعونده است باشه، اما همین هم با مشیت پروردگار ای. او مشیت خدا را باشه ایجا چلیک تبر داشت نمیتونی. ولی در همین اسلام بزرگایی هستن که همین معنای وحدت وجود همین هست که انسان اصلا نیست میگه، هست میتوه لیکن نیست. با خدا غیر خدا در دو جهان چیزی نیست. اما گفته که میگن که غیر خدا هیچ، یعنی معناش همین هست. با این معنی که مقصد حرکت ما ای خدا ای، گپ زنی ما ای جانب پروردگار ای،
زندگی ما از حساب پروردگار ما همین رنگی کوکله که رشته‌اش هم میکشن کو اونم خیلی اگر با مشیت پروردگار قیاس کنیم اما خدای بزرگ مقصد انسان که اختیار داده است انسان برای همین یک کاری خیره مقصد سعی تلاش میکنه به خاطر کسب کردنش پروردگار هم را براش مهیا میکنه و پیدا میکنه بگم که این مسئله بسیار مسئله مرکبه بچه‌ها من همونجا همون صحبت همون یک جمعه بدوخی یک جمعه یک ساعت انا قطعی مردم هم تا چخچخ کرده صحبت کرده انا خدا راستی چی بگیم اکل همون مستمعای ما لکتراتی ما اندکک چیزی بلند دارن مفکوره بلند دارن اینتلکت چو بلندتره ولی همین هر کس با خودش گوش کننده داره من همین خدا را شکر میکنم که گوش کننده های با اینتلکتش بلندترن او برای آدمی به عقل ایتری گپا خوش میبره ایتری گپا را بودن پیشش فکر میکنم یک ساعت در روز جمعه تصور کنی در این موضوع گپ زنی مردم گوش کنن خیر مردم با فهم و با معرفت بدن ولی بعضیاش شوخی میکنم میگن ما هم قوم مسجد قزاقان بودیم من میگم هم مدام که قوم مسجد قزاقان ان شاء الله ختم یا صفقه مولایی طالب علم زیاد میرفتن اونجا طلبای مدرسه جای ما زیاد میرفتن صحبت ها رو من پری صحبت های حلقوی بدرنگ درس وری بود نه که الحمدلله گوش میکردن این موضوع مهمه یا مقصد افسونه نیست دیگه انا یکی ایامو صحبت های مسئله قدره همین رو گوش کنی همه گوشه‌هاش از من اینجا گرفته نمیتونه اونجا بسیار مفصل صحبت کردگیم ولی باید جایی هسته که انسانیت عقلش عاجز میاد در اونجا که اونجا حکمت پروردگار چی باشه میفهمید این همین میگیم و هم مسئله قدر جایی داره نقطه‌ای داره که تمام انسان ها عاجزن نمیفهمن ولی همین مکتب های اهل کلام مکتب های کلامی اسلامی اشعریه است ماتوریدیه است اینا یک جا پیدا شدن یک فرقه گمراه عقلگرای پیدا شد با نام معتزلیه اینا همه چیزی را که عقل قبول میکرد میگرفتن چیزی را عقل قبول نکرد نمیگرفتن تالی عقلگرا بودن فلسفه یونانی قدیم خواندن هم تاثیر منفی چه رسون شد یکی ایامو شیخای معتزلی این مردم یک وقت بسیار شهرت پیدا کردن همین معتزلی ها سبب شهرت پیدا کردنش این بود که از بس که انا با علم منطق آشنا شدن فلسفه ارسطو و فلسفه یونانی ها را خوندن اخذ کردن دیگه با نصرانی ها بحث کنی را یاد گرفتن با یهودی ها بحث میکردن با دهری ها با این چی بگم اکلا اتئیستو با همیو بحث میکردن بیچاره ما حدیث گپ میزد او خونه سوخته کفر میگفت که من حدیث قبول ندارم دیگه هیچ گفته نمیتونست مفسر ای تفسیر میگفت از قرآن میگفت او کسافت میگفت که نعوذ بالله من قرآن را قبول ندارم قطعش بحث کرده نمیتونست اما اینا وقتی که سر میدان اومدن اینا از بس که با همون منطق ارسطو که آشنا بودن کتابای همون یونانی ها را در زمان خلافت هارون الرشید بسیار چاپ کردن و ترجمه کردن یا بیت الحکمه شد یا اکادمیا اینا همون قطعی مسلح که بودن دیگه در همین بازار و در کجایی که بحث میشید کو دست و آستین بر زده که ایومد اومدن جایی که محدث ها میگریختن مفسر و فقیه ها میگریختن ایومد اومدن گپ که میزدن این مردم عوام میبینه بچه همین ملا همیو بدیان های عالم همیو بدیان ای پشت دین همیو گپ زده استیان نمی خیلی شیده انا با جنبه های منفی شد دیگه صرف نظر شد کار به درجه رسید که یکی از شاههای عباسی خلیفه عباسی با نام مأمون رشید فرزند اینمی هارون رشید همه عقیده او را قبول کرد معتزلی شد به سر مسلمان ها جوری زیاد آوردگی یعنی بدبخت ها نعوذ بالله قرآن مخلوق گفتن امر کردن در تمام مساجد اسلامی در روز جمعه از بالای منبرها خطیبا بگن که قرآن نعوذ بالله مخلوق است کلام پروردگار مخلوق است اگر کسی گفتن اجرا نکند جزاش بتید به حد همه اینا محنت قرآن میگن سالی محنت سری مسلمان ها اومده بود اصلی 13 بود نه پیشتر
عصر نه میلادی ابتدای نیمه اول عصر نه میلادی دا زمان خلیفه مأمون رشید. این مأمون رشید والله علم ای سال 809 اگه پادشاهی کاملش ای 813 میلادی شروع شدگی تا شاید والله علم 827 ها این عباسیه یا این فرزند هارون رشید ای خلیفه ششم عباسی ای مأمون. همین زمانو یک شیخ بود ایام معتزلی ها با نام شیخ ابو علی جوبایی یک رهبر سردار شد. شاگردای زیاد داشت. در بین شاگرداش یک جوانک بود تخلصش ابوالحسن ای بعدا با تخلص اشعری مشهور شد. ابوالحسن اشعری این همین شیخ تقویش بگه. یه روزی تقویش گفت که تقوا گفت چی میگوی نسبتی سه برادری که یک تاش مسلمان از دنیا میره یک تاش کافر میبره یک تاش نابالغ و بلاغت نرسیده از دنیا گذشت. حالی همیو چیه؟ شیخ همی به یکون دیرم است بیست نکرده گفت اویش که مسلمان مردگه او جنت میره ایش که کافره خیلی جوی شک شبه نیست ای دوزخی ای اویی که به بلاغت نرسیده بود مرد او عملی نیک نکرده است که جنت بره با گناه هم نشیده است که دوزخ بره او را در منزل بین منزلتین بین جنت و دوزخ یک مکانی هست در همونجا جوش میکنن. همین منزلی بین منزلتین میگن در خودمون هم اعراف هست نه که اعراف منزلی موقت دائمی نیست. او معتزلی ها دعوا شامی بود که این منزلی بین منزلتین همین میسته که جنت و دوزخ جاویدانی ای اون هم ممکن جاویدانی ای. و این شیخ گفت که همین ابوالحسن گفت بسیار خوب حضرت گفت همون تفلک شما میگین که خداوند مقصد که شما هر چیز تقدیرش به خدا نسبت میته ظلم میکنه انا خداوند فقط برای بنده همین چیزی اصلح جستجو میکنه. همین فرد روز قیامت همون تفلک گریه را برداره ای پروردگار آخه تو چرا نگذاشتیم که من کلون شم عبادت کنم رنگی برادر کلونی داخل جنت بشم اگر چنده اوخی تو منزلی بین منزلتین عذاب دوزخ نداره که راحت جنت نداره که او بیچاره میبینه و راحت جنت را گریه کنه که برای چی نموندیم که من کلون شم مثل برادرم عمل کنم. پروردگار در جوابش چی میگه؟ شاید گفت که الله ذوالجلال در جواب میگه که من به علم قدیم خودم میدونستم که تو وقت کلون شای رنگ هم برادر دیگه‌مت کافر میشه برایم با جان جوانی تو رحم کردم امر کردم در خوردی جان تا بگیرنده ایم عذاب دوزخ خلاص شد. کریتریای حاضره آینده گذشته این برای ما های پیش پروردگار خیلی گپا نیست. زمان آدم علیه السلام پیش بده روز قیامت بعد میشه و این طریق گپا پیش پروردگار وجود نداره همش برابر یگی گم فهمیده استه. ولی بعضی ها با تعجب میگن که میگن که قیامت بعدی همه مرد بعد قایم میشه و پیغمبر میگه قیامت دیدم ایتا اوتا چه خیلی دیده است. تنین میگن سوال میکنده وقتی خدای بزرگ که خواست حجاب ای پیش چشمت میگیره همون سینه قیامت هم میبینی ترا پیش پروردگار خیلی مشکلات وجود ندارن بعد زمانی و بعد مکانی و این چیزا نیست. این برای مخلوقات میگه خداوند به علم قدیمش میدونست تو کلام که شی کافر میشه برای این به جان جوانت رحم کرد که عذاب نکشی نمی در خورده جان تگریف. و ابوالحسن گفت بسیار خوب همون برادر دیگه که کافر مرده است او گریه را برداره ای پروردگاری بزرگ و تو به علم قدیمت میدونستی که من کلانشم کافر میشم چه من مثل همون دو درک خوردیم جان ما در تفلیم نگرفته که امروز در دوزخ نغلطم. خداوند در جوابش چی میگه؟ دیگه موندم تمام گفت چی میگه؟ او گفت عقلکی نکنه لا تحتموا علی الله چرا بر خدا شما حد میگذاره او تقدیر جانب پروردگار با مشیت خداوند حکمت پروردگار هیچ که نمیدونه شما پیش خود چی میگه عقلکی میکنه. همین خیلی همین مردی صالح خارج شد از حلقه شونا خودش مکتبی کلامی خودش ترتیب داد. این همین مکتبی کلامی اشعریه است کو
خدا یورا رحمت مغفرت کنه، هم ایرا و هم ابو منصور ماتوریدی را که قسم به الله برای مسلمانان بسیار خدمتی بسزا کردن. امروز یک کثافتا برآمدن، عقل فراست ندارن یا نمیفهمن که اشعری کی بود، ماتوریدی کی بود، عموما در اسلام چی خدمت‌های بسزا کردن، مسلمانان را از چی بلا و فتنه ها حفظ کردن. به همین زبان همین قلقل ما در عقیده فلانی ایم، کسی عقیده ماتوریدی ده او مبتدیعه فلانه بسمدانه. عقل فراست کی نباشه بعد این هر چی پخت میگیری. خدا پناه بده. اما خدا یا از خران ما را نگهدار، از این خردآوران ما را نگهدار، معناش این همیه. یعنی که با همین تقدیر گوشه های داره، جنبه های داره که به خدا قسم عقل آدم نمیگیره، همه عاجزند در پیشش. امام مسلم روایت میکنه در صحیحش از حضرت ابو هریره رضی الله تعالی عنه، یه حضرت راوی امت اسلام است، میگه انا باره میگه موسی علیه السلام و آدم علیه السلام بحثشون شد. پیغمبر خدا صلی الله علیه و میگه احتج آدم و موسی علیه السلام عند ربهم، در پیش پروردگار هر دوش بحث شدن، مناظره شدن. قال موسی علیه السلام انت آدم الذی خلقك الله بیده و نفخ فیک من روحه و اسجد لك ملائکته و اسکنک فی جنته. گفت تو همون آدمی هستی که ابوالبشر خدای تعالی خودش تو را خلقت کرد، یک قبض خواب روحی را که آفریده بود در بدن تو داخت. ملائکه های نازنینی را که از نور آفریده شدیان امر کرد در پیش تو تعظیم کردن. تو را در جنتی که همین معیشت راحت داره که حتی پرستویت کردن نمیشه و جات داد. ثم احببت الناس بخطیئتک الی الارض، بعد به همین یک خطایی و کمبودی مقصد که نفس خطا کنترل کردن نتونستی، از همون میوه‌ای که خداوند منعت کرده است خوردی، خودم و فرزندو تنتری سرگردان کردی دیگه. در این دنیای مقصد ما تنبور غلطیدیم، آرزو میکنیم که جنت میرفته باشیم یا نمیرفته باشیم. مقصد ای بیت شد که ما در اینجا غلطیدیم. و آدم علیه السلام در جوابش میگه انت موسی الذی اصطفاک الله برسالته و بکلامه و اعطاک الالواح فیها تبیان کل شیء و قربک نجیه. گفت بچم تو همون موسی هستی که خدای تعالی تو را پیغمبر مرسل انتخاب کرده است، با تو به واسطه گپ زده است، کلیم اللهی بر تو الواح فرستاد، کتاب تورات بر تو نازل کرد. تو را نجی الله میگن، یعنی شخصی که با خدای تعالی راز و نیاز گفته است، مناجات کرده است با خداوند به واسطه. میگه فبکم وجدت الله کتب تورات قبل ان اخلق. خداوند کتاب تورات کی امر کرد که در لفظ محفوظ، در لوح محفوظ ثبت کنن پیش از آفریده شدن من. چند که پیش از آفریده شدن من خداوند امر کرده است که تورات در لوح محفوظ ثبت شود. حضرت گفت به 40 عام، 40 سال پیش. اگه او 40 سال نمیدونم این 40 سالی دنیای خدمت باشه یا 40 سالی همه سال ماه و روز و ساعت همه هم یا پنیتی های نسبی هم اتنسی تلیان این در زمین ما ایتاریه که 1 ساعت 60 دقیقه 1 دقیقه 60 ثانیه، یک شبانه روز 24 ساعته. همین اتمسفر زمین ببرو کار تماما دیگه های. همین نسبی میگن، این نسبی هم. شاید جایی هسته که 1 شبانه روزش برابر 1 ماهی زمینه، 1 سالی زمینه. فردا روز قیامت روز میشوه که برابر 50,000 سالی زمین میشوه یک روزش. همین 40 سال گفت. و حضرت آدم علیه السلام گفت فهل وجدت فیها و عصا آدم ربه فغوا. در همون تورات میگه دیدی همین آیته که آدم علیه السلام عصیان کرده، همین خیلی مقصد که لغزیده، مقصد که مبتلا شد به همین امتحانات. این در قرآن هم هست، در سوره طه، در تمام کتاب‌های آسمانی هم آیت اومدگی است. آیا همین را دیدی؟ گفت بله. گفت افتلومونی علی ان عملت عملا كتبه الله علی ان اعمله قبل ان یخلقنی ب40 عام.
یه بچه گفت تو مرا با کار معلومات میکنی که حال مرا خداوند خلق نکرده است 40 سال پیش او فریداشتن من سمتش کرده است اوی تقدیر خدا ایت به چی جنجال داری با حضرت میگه فحج آدم و موسی علیه السلام در همین مباحثه حضرت آدم دست بالا شد موسی مغلوب شد میگه این مقصد که همین مسئله قضا و قدر عجیب یک مسئله هم پیچیده ایده اگه خدا رحمت کنه مولوی را برای خوب پرونک به همجا بعضی نظم‌ها را ای مولوی میگفتم او بسیار همتری ساده حق میکنه میتده هم تا مهدی گفت حضرت میگه انا گفت دزد شحنه رو که پادشاه آن چی کردن بود آن حکم اله یا دزد شحنه میقپه شحنه که بگیم پولیس دزد نمیقپه با این دزد گریه را میبرداره اخی من پیش خودم نکردم همین با قضا و قدر الهی کو اگر همین در تقدیر من نوشتگی نمیشه دزدی نمیکردم گفت شحنه آن چی من هم میکنم حکم حق است ایده چشمی روشنم قبول گفت اگه منم به حکم خدا عمل میکنم خداوند گفته است و سارق و سارقت فقطعوا ایدیهما اگه دستک توزی میبرم به امر پروردگار میگه از دکان اگر کسی تر ببرد کیم به حکم ازی دسته بخیرد بر سرش کوبی دسته مشتی کره حکم حقین است که اینجا باز ده یک دکانک برای یک از همین یاده تربک بدزده با قپیش بگه که او خیلی در تقدیرم به دست میبخشی میگه او تصیح کردی خداوند گفته است که مالکیت تجاوز ناپذیر ای مالکیت شخصی تو دزدی کردگی جوش دمون در یک تربه چون این عذر فضول می نیاید پیش بقال قبول چون بر این عذر اعتماد میکنی او وقت این عذر تو در پیش یا بقال قبول نیست در یک ترب گپت نمیگذره تو چه خیلی یاد داری که پگاه خدا که پرسید میگون پروردگار رو خودت نوشته بودی که تقدیر ما چیکار کنم چون بر این عذر اعتماد میکنی بر حوالی اژدهای میتنی و تو خودت وقتا چاه کندشتی چاه کن زیری چاه های از پدر بشنو ای روشنجبین ربنا گفت و ظلمنا بعد از این تو از پدر تعلیم بگی که آدم علیه السلام نگفت که پروردگار رو و تو خودت 40 سال پیش نوشتگی بدهی که همون میوه همه خرا و سرگردان میشه و نه گریه و فیغان کرد ناله کرد 1000 سال توبه کرد آدم علیه السلام ربنا ظلمنا انفسنا خدایا بر جان خودم ظلم کردیم ما بر جان ظلم کردیم و این تغفیر لنا و ترحمنا لنکونن من الخاسرین اگر تو بر جان ما ترحم نکنی گناه ما را نبخشی ما ای همون زیانکارا و اهل دوزخ قرار میگیریم ای پدرت با آموز ای شیطان چی به آموزی باز آن ابلیس مکر آغاز کرد که بده من سرخروی کردیم زر این حیله شیطان های میگه همون شیطانی خونه سوخته گفت که خدایا تو مرا در اغوا انداختی ربی بما اغویتنی خدایا به سبب آن که مرا در اغوا انداختی ما هم با دویت را در اغوا میدازم گفت رنگی تو سباغم تویی اصلی فرع آفت داغم تویی خدا را گفت که همه ایتای همه این فتنه را تو کردی نکه و میگه بر درختی جبر توکای برجهی اختیاری خیش و یکسانیهی توکا در درختی جبر میبروی و خدای تعالی تو را اختیار را دادگی تو باید به اختیارت عمل کنی از پدر آموز ای روشنجبین ربنا گفت و ظلمنا بعد از میگم که این مسئله همین پیچ توبه داره همین کشکش داره پهلوهای مثلا تاریک تنگ داره این درس ای ایرا با یک مجلسی از صحبت گفته نمیشود تقدیر مطلق عوض نمیشود اما تقدیر معلق مقید عوض میشود خب پریگراتگاهی گفتم که در اولی گفت انا مقید معلقش همو های اگه مثال عادیش یک جوان سفر داره پیش پدر و مادر اومد دعاشو نگرید گپای شیرین خطی گفت یک دعا بته در حقش دعای خیر کردن خیس رفت اولی در قلبی این اولی تقدیر مطلق او را دیگه کده نمیشه حتما او می اومد اما همینجا در تقدیر مقیدش و یمحو الله و یشاء و یثبت و عنده ام الکتاب همونجا خدای تعالی شرطا گذاشته
ҳами банда дуои падарша мегира, мерава дар ҳамун мақсад ки садама дучор мешава, ягон дастакаш мешкана ё ягон пош мешкана, ба ҳамин халос мақсад ки бало наҷот меёба. гуфти гапои урусҳо аделаица лёгким испугом. аммо бомҷа навиштагиай дуои падару модарро намегира, қатъи падару модар даъвову ҷанҷола мебардора, мерава ӯ мутлақа як дар ҳамун аввали меғалта, мезана сатанмаҳраш мешавад, амраш каму зиёд намешавад. ҳамун миқдоре ки худои таоло барош мутлақ кардасту пурра мебинад. Неки дар биштари беморӣ хору зор маҳтоҷи дастнигар, умр агар хуш гузарад зиндагии хизр кам аст, варна нохуш гузарад ними нафас бисёр аст. ҳамун миқдорро мебина, аммо ба азобу калфат ба инами хориву зиллат мебина. ҳамин хотир мақсад тақдири муқайяду муаллақ ивазшаванда ай. барои чӣ мегӯянд ки дуо умри одамо дароз мекунад, кори хайр сабаби бо садақа ради бало ай мегӯянд. маънош ҳамин ай. анам балоое ки муаллақу муқайяд ҳастанд дар ҳаёт, худои таоло ба воситаи ҳамё несту нобудш мекунад. кофи ай. این بزرگ کلام الله های. بله کلام صفت خدا های. نعوذ بالله صفت خدا رو مخلوق گفته میشه. قرآن غیر مخلوق های. اگر غرض قرآن همون کلام الله باشه او غیر مخلوق های. مخلوق چی های؟ مخلوق اونمو کاغذ های، مخلوق اونمو رنگ های، مخلوق اونمو حرف صوت های. همدستی؟ اما مقرو چیزی که قرائت میشه نگی خود قرآن، اصلی قرآن، مضمون قرآن، معنای قرآن و کلام الله های. نعوذ بالله کسی اگر مخلوقش بگه همون که یک تعویل میکنن نباشه ای حکم به کفرش میکنن این عالم. کسی صفت خدای تعالی رو مخلوق که گفت نعوذ بالله از دایره الاسلام خارج میشود. نگی زمانی بود که متاسفانه همین کارا همون مأمون رشید قریب که اجرا کرد. مکتوب نوشت و تمام والی ها و تمام علما گفت امر کنه تمام علما را خطیبا را از بالای منبر برویند مردم را بفرمایند که قرآن مخلوق است. باری اول وقتی کردن یک مقدار همو چاپلوسا و همو چی بگم سبزی پاکنا کردن دیگران نه. وقتی با خط رفت با پوچورا گفتن یک 20-25% گفتن دیگران نگفتن این دفعه تاکید سخت‌تر شد. گفت اگر به شرط کسی نگفت مجازات شد، سخت مجازات کرد. حتی در روایت اومده است گفت که دست و پاشو بسته با پیش من روی کنی من خودم کاوشم میکنم. این بچه سیاست سخته بود. این جانمان قشری نیاز نشگری شود که همین وقتی که گفتن همه گفت و استثنای دو کس. یکیش امام احمد ابن حنبل رحمه الله تعالی، این همی شاگرد امام شافعی، یکی از ائمه اهل سنت و الجماعه. دیمش یک شاگرد همین شخصیت محمد ابن نوح میگن. همین دو نفر گفتن قرآن کلام الله های مخلوق شده نمیتونه. بعد مکتوب کردن که همین خیلی گفت که بگیره استنتاق شده. همین مجلس های رنگ انکویزیسیا میکرد که در اروپا اونم خیلی کردن. علمای بسیار جمع کردن بحث دختن که خواستن در سر شده این کنن که ایورم مستحکم استودن رفت کردن که نه ما نمیگیم قرآن مخلوق های نعوذ بالله. کلام خدا رو مخلوق گفتن نمیشه. مأمون رشید در شهر رقه بود است. این رقالی در سوریه است. اونجا یک لیتنی رزیدنسیا داشته است اونجا بود است. گفتن که همین کسب کلا را گرفته است. گفت که در دستاشون رو بنده شکمکی دبول شتر بر شکر سوارشو نکنه تا شکمکی رنگ خلطه را بار میکنه که بگیره بیاره پیش من بیاره. در همون حیلی بردن محمد ابن نوح مرد خدا رحمتش کنه. عذاب بسیار عذاب اما چه دبول شتر زنده و شتر دارم تا میشینی تکیده میره. انا این احمد ابن حنبل به حد جانش در لبش اومدگی دو دیله شده است. چیکار کنم بگم نگم سیاستی شما بسیار سخته کن. و خودش قیصه میکنه. میگه این طرف تشتیم که یک نفر اعرابی اومد همین تا پهلوم دراز شد.
من هم تا دبلوی شطور میگه سر و سری باید سر کرد و یا امام چشمی تمام مسلمان ها طرفی تای متوجه اشتا در سرت بگی زینهار نگوی که همه را از اسلام خارج میکنم همه دهنی ترا نگاه دارن قدرت پروردگار شاید میگم یگون ملائکه بود به شکل صورت آدمی برای نمی تحکیم عقیده اومد ان شاء الله میگه گفتم اگر پورا کنن که دیگه نمیگم میگه کفر هر قدرت پروردگاری بزرگ ببینه که خداوند میگذاره که بندش ای عذاب بتن همین شهری را قدر رسیدن اوضاع شد که مأمون رشید مرد مأمون مرد شو ای همونجا با ابرد نگرفتن اووردنش به بغداد خیلی عذاب کشید مدت 15 سال ده خیلی استنتاقش کردن جبرش کردن زدنش گفتنش نگه همین جوان مرد وری استقامت داشت است نه مردی خدا استقامت نمیداشت نموش در تاریخ میموند آخی حضرت چه مخلوق میگو بدبخت آخه معتزلیه این معتزلی ها اهل عقلن عقل در کار شرع نابیناست عاقلی کاری با علی سیناست شریعت به عقل فهمیدن نمیشه گفت شو چی بود مادام که خداوند یا را کتابت کرده است خداوند یا را خلق کرده است نعوذ بالله قرآن مقصد تورات انجیل پروردگار خلق کرده است مخلوق ایتا عقلش نمیگه که خداوند ذات شما نمیدونیم چه خیلی ما پروردگار را به صفاتش میشناسیم یکی از صفاتای پروردگار که لا یزال های اما کلام الله های کلام الله غیر مخلوق میشود اینطوری عقل فراست نبوده اینمی بعضی فیلسوفا هستن که اینطوری چه بگم به معنی و همین اورشینای دنیوی چین میکردگی اینمی خیلی جاهلی ده غلطی داده و حضرت مولوی میگه که مقریه میخواند از روی کتاب ما اکم غورن زی چشمه بند ما یک قوری بچه قرآن خونده است اویای آخری سوره تبارکه قل ارائیتم این اصبح ما اکم غورن فمن یأتیکم بماء معین بگو با این مردم که اگر خدای نکرده پگه آب تو خشک شوه آب نیاوه کی برای شما را آبی جاری پیدا میکنه میگه فلسفی منطقی مستهان میگذشت از پیش مکتب آن زمان همین وقت یک فلسفی از پیش هم مکتب میگذشت است چون که بشنید آیت او از ناپسند گفت آرم آب را ما با کلن که شنید آیت با یک تمسخر و استهزا هیچ گپ نگفت خش کشید با بل کلن میگیریم و سکواش اینا میکنیم آب میبروریم ما با زخمی بل تیزی ایتبر آب را آریم از پستی زبر در کجا آب ای پایو با بولو را میکشیم همطوری عقلا کمای یه نشید موتور میزنه میکشیم ای دریا میاریم ای سرت مونا دریات خشک شوه چکن میکنی هم دریا خشک شوه 3-4 سال نعوذ بالله خدا نگه بداره پای در پای خشک سالی شوه آبی دریا را خشک میشوه اگر باران با کوهستان نبارد با سال دجله گردد خشک روده او باران ای در کوهستان میباره که دریای دجله همیتا جوش زده میویه اگر که نبارید ایستا خاک میشوه میگه شب بخفت دید او یک شیرمرد زد تپانچه هر دو چشمش کور کرد اومد خواب کرد خونه شب در خوابش یک شیر خدا را دید ولی در بعضی شرقا اومده است حضرت علی را در خوابش میبینه میگم یک شپلاخش زد اما خواب ده هر دو چشمش کور شد همین فیلسوفا گفت زنده چشمه شقی با تبر نور برارد صادقی بدبخت گفت اوه چکو میکنی که همین ده چشمی خود نور پیدا کرد روز برجست ده چشمش کور دید نوری فایز از ده چشمش ناپدید سحر خیز که حقیقتا چشمش کور شده است و حضرت میگه گربین اولیدی و مستغفر شدی نوری رفته از کرم ظاهر شدی اگر همیشه توبه میکرد به خدا رجوع میکرد خداوند به حد بزرگی که با همین را میبخشیده با همون چشمش روشن میکرد لیک استغفار هم در دست نیست نقل توبه مزد هر سرمست نیست اما خدای بزرگی را به هر کس نصیب نمیگردونه زشتی اعمال و شومه جحود راه توبه بر دل او بسته بود همین گناه و جنایت کرده است که دل زنگار بسته است دیگه او توبه پذیر نیست تا که توبه نمیکنه انا معمولا متاسفانه این بسیار زیرک بود است زمانی بود که به حد زیرک بود به عقل بود
ҳамин ақлгароиш оҳиста оҳиста таконаш дод ба сӯи нами фалсафаи юнона, ба сӯи нами маътазилиҳо. ҳамин ақли зиёд ибада бад намешава охир, бад ҳамин кричковиёи зиёд. ин шариат я неъмати парвардигора, ае ки маҳрум шуди ай сарчашма, ақлгаро кишиди оқибати корот ва безеб мешава. набоша бисёр зирак будӣ. ай ҳамин хотир мақсади нами қуръона наъузу биллоҳ махлуқ гуфта, инами фитнаро дар сари мусулмонон овард. мегум дер ибад шидҳо Мансур мега боре як шахсияти бузургу олимера ки мақсад дар ҳамун замони умавиҳорам ба қатъи онорам ҳамкорӣ дошт, ба дарбор робита доштааст. ҳамора суолаш кард ки ку аз ҳамин воқеаҳои тааҷҷубовари ҳаётӣ ягон чи нақл бокӣ ки ҳайрон шед. ба гуфт ки мусбӣ боша ё манфӣ, ҳамун чизе ман нақл мекунам хуб боша натиҷаш ё ки бад. гуфт боша ҳардуша нақл кун. гуфт мусбиш чизе ки дар ҳаёт дидам ва бисёр мутааҷҷиб шудагиам он аст ки вақте Умар ибн Абдулазиз раҳимаҳуллоҳ аз дунё рафт, мегӯяд 11 фарзанд монда буд, барои 11 фарзанд 18 дирам мерос мондааст. барои 11 фарзанд 18 дирам. нами яка аз дар чанд дирамишу мерасада. аммо замоное шид ки ба ҳамин ду чашми сари худам дидам ки замони қаҳтиву гушнагӣ буд, мардум ба як тиканон зор буданд. яке ай писарои Умар ибн Абдулазиз ҳар рӯзе барои 1000 фақиру камбағалу нодора таом дуруст мекард, ҳам шома ҳам саҳар. барои 1000 одам анамтари дастархон ороста мекард, ному таомшо медод. гуфт ӯ воқеаи натиҷаи манфӣ дошташ кадамай. гуфт баъди Умар ибн Абдулазиз ҳукумат ба дасти Ҳишом ибн Абдулмалик ғалтид, писари амакаш, писари Абдулмалики Марвон. ҳишом вақте мега аз дунё гузашт, ба ҳар як фарзандеш чанд миллион расид. ҳар як фарзандеш чанд миллион мерос гирифтааид. аммо чархи фалака бибина ки кор ранги дига гирифт. давлат аз дасти умавиё ахир рафт ку, дарбадар шидан, мол ба торож рафт ҳарса. як рӯз мега яке ҳамун фарзандои Ҳишом ибн Абдулмалика ки ай миллион зиёд мерос гирифта буд, дидам ки дар бозор гадоӣ кардааст. бибинед, субҳоналлоҳ. нами мақсад ки ин тақдир, ана мақсад ки муқаддар ҳастай, пешакӣ маълумай, ҳечка даъвои пешгӯӣ кардан надорад. ака ба сари суҳбати худ бубиёй масъалаи тақдирда. ҳазрат гуфт иъмалу факуллу муяссару лима хулиқа лаҳ. шумо амал кунед, ба ҳар кас ҳамун амале муяссар мешавад ки худованд барои ҳамун офаридаастош. фаман кона мин аҳли саода фаюяссару лиамали аҳли саода. ҳар касеро худои таоло ҷаннатӣ карда боша, агар барои ӯ ҳамин амали ҷаннатиҳо мақбулай. вақти намоз шид бетоқат мешаванд, рӯзаи рамазона ба хурсандиву хушӣ истиқбол мекунанд, аз ҳаром парҳез мекунанд. ва ман кона мин аҳли шақо фаюяссару лиамали аҳли шақова. аммо касеро агар худои таоло дӯзахӣ карда боша, ба ӯ ҳама амали дӯзахиҳо муяссар мешавад. яъне кори ҳарома, кори бадбахтива, накбата, яъне ки ҳатман бояд инсон амал куна. мо намедонем ки дар тақдири мо чӣ навишта шудагиай. мо маъмури ба амал ҳастем, бояд амал кунем. ҳамин ризқу рӯзирам худои таоло додааст. намегӯй ки хай худои таоло худаш халқм кардааст, худаш меёра ризқу рӯзӣ ма мета. мерай ҷон мекунӣ, кор мекунӣ, меҳнат мекунӣ. оға ҳамин ҷаннат ҳам ҷои бозӣ нестай. барои як путёвка дилат гум мезанаву бебаша ӯ ҷаннате ки ҷавониш пирӣ надора, роҳаташ ҳеҷ вақт ғам надора, субҳоналлоҳ саломатиш беморӣ надора, ҳаёташ марг надора. орзуи ҳама ҳай. уҷа просто так дурмада намешава, бояд меҳнат кунӣ. ана дар тақдири ман чизе навиштагӣ боша. та ҷо медонӣ дар тақдират чӣ навиштагиай? диди, аммо ҳамин нишонаай, ҳамин баёнгарай. диди ки ҳамин қалбат мақсад ҷӯш мезанаву дӯст медориву маҳаббат дорӣ, фаҳм ки иншоалло маҳаббат як тарафа намешава. як даст садо надорам. барои садо бурмадан дута дар кор. худоро дӯст медорӣ, фаҳм ки аллоҳ таваҷҷӯҳ дора нисбати ту. пайғамбарро дӯст медорӣ, ба яқин дорам ки иншоалло пайғамбар дӯстат медорад. дар дили ту меҳри ҳақ чун шуд, ту ҳаст ҳақро бегумоне меҳри ту.
هیچ بانگی کف زدن ناید بدر از یک دستی تو به دستی دیگر. اما کسی اگر تقدیر رد میکنه او مسلمان است. ولی اگر پای ابلهانه است تقدیری هر کس در دست خود شاید. واقعی تقدیر در دست خود باشه نمیشه خطاب گیری یا امپراتور کنی. کو عجیب گپ بوده. یا آدمی از بیچاره تراکتور زیاد کار میکنه خیلی نونی خوردنش هم میوه. یا آدمی است که خاک کار نمیکنه تمام دارویی را خداوند دو دستش. تقدیر از جانب پروردگار است. البته این معنی او را نداره که خاک تقدیر ما خدای تعالی کرده است دیگه چیزی نه عمل که میگه اسلام میگه عمل که به هر کس هم عمل میسر میشود که خداوند برای او آفریده استش. سبحان الله. این خیلی جوری مسئله قضا و قدر. قضا از قدر چی فرق داره؟ اگر به شرط یک کلمه بیاید قضا بیاید یا تقدیر قدر بیاید هر دوش یک مفهوم ایفاده میکنن. نه که اگر قضا و قدر گفتن بینش حرف عطف اومد قضا مثل پروژه میشود قدر ساختمان یا پروژه. اینا مثلا میره زدانی ساخته است نه ولی الحمدلله همه بینایی زیبا و خوشرو قامت درست کرده است. همه میره که پروژه چه کشیدگی است چه خیل میشود چند کم میشود این همه قضا است. انا قدر طریقه ساختمانش که اونم بیتون بریزن و آرماتور بپرتوین قضا و قدر معناش این نمیشه. مسلمان با قضا و قدر باور داره اما از بس که شورع امر کرده است اعمل و عمل کنه ما عمل میکنیم خدا را شکر. ما تنبلی نمیکنیم که ما نمیگیم که تقدیر یک از دست در تاریخ حقیقتا بدن آدمایی که اینو را جبری میگن ولی یک جریان در همه اسلام هم بده است جبری ها که همه چی از جانب پروردگار از دست بنده کاری ساختن است خلاص. این غلطی مطلق است. خداوند وقتی انسان آفرید برای انسان از بس که امتحانش میکنه در دنیا تمام وسایلی را که امتحان از سپاریده بتونه مهیا کرده است. اگر مهیا نمیکرد انسان امتحان نمیکرد. حالی یک ربویی است به عمر خیام نسبتش میتن یا رب تو گیلم سرشته ای من چی کنم پشم قصبم تو رشته ای من چی کنم هر نیک و بده که آید از من به وجود تو بر سری من نوشته ای من چی کنم. این همی طایفه مردم جبری میگن که همه از جانب پروردگار از دست انسان کاری ساختن است در صورتی که الله ذوالجلال و الاکرام انسان اختیار دادگی است. خداوند بزرگ در قرآن عظیم شان تاکید میکنه این خلقنا الانسان من نطفه بیشک ما انسان از نطفه خلق کردگی اینه نبتلیه امتحانش میکنه این خلقنا الانسان من نطفه امشاج نبتلیه فجعلناه سمیعا بصیرا. بیشک ما انسان از یک نطفه آبی منی خلق کردگیم نطفه آبی منی چکنده نبتلیه امتحانش میکنیم. مادام که امتحانش میکنیم برای همین انسان سمیع و بصیر خلق کردگیم. انسان میبینه انسان میشنوه انسان عقل داره. آخه انسان ای حیوان فرق داره کو حیوان یکون کس میگه که تو معادله کوادراتی حل کن نمیتونه حل کرده چخیل بگرش بیچوره را. اما انسان که میتونه انسان در مکتب امتحانش میگیرن میگن معادله حل کن کار کن لباس بدوز لباس بپوش. سبحان الله. حضرت مولوی یک نظم داره بعضی ها میگن که در جواب همین جبری ها گفته است از جمله همین روبویی که یک خیام گفته حضرت میگه تو چند زنی بر من زینکار تو خور آخیر من با تو نمیگویم ای مرده پار آخیر. این جمله فرمان ها از بحر قدر آمد ای جبری غافل تو از لذت کار آخیر. همین فرمان هایی که در قرآن اومده است که انا نماز بخونه روزه بگیره مقصد زکات مال تو نبتین و آتو زکا همیو برای تقدیر ای مقصد باز کور کسی گوید که رشته به سوزن کش یا آدم چشماش نبینا باشه یکون کس میگه که جورت همیش رشته را ای پلش که سوزن بگذارم اوه ای عهده همی کار نمیبره چخیل میفرمیش با بسته کسی گوید که اینجاست شکار آخیر
одами даста пош бастагӣ маҳбуса мегӯй ки ҷура шикор мерем медони ки ӯ бечора рухсатш наметан чӣ хел шикор мекунад вақати то бо тифли дурӯза кас аз шоҳид май гӯяд ё бо назари ҳайвон аз чашми хумор охир дар пеши тифле ки дурӯза аёли ақл надора мешава бигӯй ки як маъракаи фасонае намерем иштирок кунем ӯ маъракаитра чӣ мефаҳма гапитра чӣ мефаҳма пеши гов бирай бигӯй ки бисёр чишмои хуморӣ дорӣ ҳамон мефаҳма ва ҳазрат мегӯяд чун ҳеҷ нафаҳмӣ ту паҳлӯи занон биншин аз ҳалқаи ҷонбозон бигзар ба канор охир ақлу фаросат надорӣ даъвои мардӣ накун дар қудрати махдумии шамсулҳақи табрезӣ ғуте бихӯрӣ бини ҳақро ба назар охир ту як бор биё дар ҳавзи шамси табрезӣ ғута бизан иншоалло таҷаллии нури парвардигорро дар ҳави дунё мушоҳида мекунӣ яъне ки худои таоло инсона тарзи халқ кардааст ки набталиҳи имтиҳонаш ки мекунем мега барои инсон самиъу басирай сумма ҳадайнаҳу сабил роҳа мега барош нишон додем аллоҳ роҳа нишонмон додааст ку пайғамбармон фиристод китобмон фиристод олиморо ина дар баъди пайғамбари охирзамон маъмур кардааст ки сухани худо пайғамбара ба мардум бирасонанд фақат чӣ баҳона мекунӣ